63-. ئوغۇل-قىز تۇغۇلسا قانداق تەربىيەلەش ھەققىدە. سېنىڭ ئايدەك ئوغۇل-قىزىڭ تۇغۇلسا، ئۆيۈڭدە تەربىيەلىگىن، باشقىلارغا تاشلاپ قويما. ئىنىك-ئانىلىققا ياخشى ۋە پاك ئايالنى تاپ. ئوغۇل-قىزىڭ پاك ئۆسىدۇ، قېرىغىچە ياشايدۇ. ئوغۇل-قىزىڭغا بىلىم ۋە ئەدەپ ئۆگەتكىن. ھەر ئىككى دۇنيا ئۇلار ئۈچۈن پايدىلىق بولىدۇ. ئوغلۇڭنى ئۆيلە، قىزىڭنى ياتلىق قىل. ئۆمرۈڭنى غەمسىز ئۆتكۈزگىن، ئەي قۇتلۇق كىشى. ئوغۇلغا ھەر خىل ھۈنەر-پەزىلەتنى ئۆگەت. بۇ ھۈنەر-سەنئەت بىلەن ئۇ مال-دۇنيا يىغالايدۇ. ئوغلۇڭنى داۋاملىق سۈرۈشتە قىپ تۇر، بىكار يۈرۈشكە ئۆز مەيلىگە قويۇۋەتمە. بىكار يۈرگەن بالا ئۆز بېشىمچە ئالدىراڭغۇ بولىدۇ. قىزىڭنى ئۆيدە ئۇزۇن ۋاقىت ئەرسىز ساقلىما. ئاغرىماي پۇشايمان بىلەن ئۆلۈپ كېتىسەن. ئەي دوست، قېرىنداش، سۆزنى كەسكىن ئېيتتىم. قىز دېگەن تۇغۇلمىسا، تۇغۇلسىمۇ تىرىك تۇرمىسا ياخشى. ئەگەر تۇغۇلسا، ئۇنىڭغا يەر قوينى ياخشىراق. ئۇنىڭ ئۆيى ئۆلۈكلەر جايىغا، يەنى قەبرىستانلىققا قوشنا بولسا ياخشىراق. خوتۇنلارنى دائىم ئۆيدە ساقلىغىن، چۈنكى خوتۇنلارنىڭ ئىچى تېشىدەك بولمايدۇ. ياتلارنى ئۆيگە يولاتما، خوتۇننى سىرتقا چىقارما. كوچىدا كىشىلەر ئۇنى كۆرۈپ يولدىن ئازدۇرىدۇ. كۆز كۆرمىسە، كۆڭۈل ئارزۇ قىلمايدۇ. ئەي ئوغلان، كۆزۈڭ كۆرگەندە كۆڭلۈڭ خالايدۇ. كۆزۈڭنى باشقۇرغىن، كۆڭلۈڭ خالىمايدۇ. كۆڭۈل ئارزۇ قىلمىسا، كىشى مەپتۇن بولمايدۇ. يېمەك-ئىچمەكتە ئايالنى ئەرلەرگە قوشما. ئەگەر قوشۇپ قويساڭ، بولىدىغىنى بولىدۇ. ئايالنى ئۆينىڭ سىرتىدىكى ئىشقا بۇيرۇما. ئەگەر سىرتقا چىقسا، توغرا يولدىن ئازىدۇ. خوتۇن ئەسلى بىر گۆشتۇر. گۆشنى ساقلاش كېرەك. گۆشنى ئوبدان ساقلىمىسا، پۇراپ قالىدۇ، ئىلاج بولمايدۇ. خوتۇننى قەدىرلە، نېمە سورىسا بەرگىن. ئۆيۈڭنىڭ ئىشىكىنى بېكىتىپ، ئەر كىشىنى يېقىن يولاتما. ئەزەلدىن بۇلاردا ۋاپا يوق. كۆزى قاياققا باقسا، كۆڭلى شۇ ياققا كېتىدۇ. ئۇ جاپا بىلەن ئۆستۈرگەن، پەرۋىش قىلىنغان دەرەخكە ئوخشايدۇ. ئۇنىڭ مېۋىسى ئوغۇدۇر، ئۇنىڭغا ھېرىس بولما. نەچچە مىڭلىغان ئەرلەرنىڭ ئەرى يولدىن ئېزىپ، خوتۇنلار سەۋەبىدىن پەيلىرى ئۈزۈلگەن. قانچىلىغان يۈزى يورۇق، ئابرۇيلۇق كىشىلەر خوتۇنلار سەۋەبىدىن ئاخىرى يەر بىلەن تەڭ بولدى. تۈمەن مىڭ مەشھۇر مەرد باتۇرلارنى خوتۇنلار تىرىك يەرگە كۆمگەن. ئۇلارنى قانداق تۇتۇش ۋە قانداق ساقلاش كېرەك؟ پەقەت ساقلىغۇچى تەڭرى ئۆزى ساقلايدۇ.